السلام عليكم ورحمة الله وبركاته. دل يراد بندي السلام يا هبي ونحسن. عاوز مقال خان وحن دل يراد أنا حصي رنتي وحن نسيل لها تلاير أد رنتي أنسلي هي مهم بيوتهاي دل يراد وقت كان هذا ينتاجن هاي رنتي هرت وحن وجن هاي وقت كان ينتاجن هاي إني دي ودن كي نكتشر عن دور شوين أما أرمس يا صديق رنتي جيس كان أفريقيا إن كنا الله هاي أدو سامي عروري عرالبا و ما انت واحد مودارنتي سياسة ضد بالوقية قارني و عد باي قار واحد و دي قفكا اما افرتن شركا ما انت اما اللي حدين شركا ربعفاي ايوم با دي لغترين شريو ديش اما سياسة كشاكين شري اما حزبك شاكين شري اما رينما كشاكين شري ما انت لكي واحد مودار عكسيجي اني سو بدريسو داد كيوا وينا انتي كفرستين اي دان يرادي سو قريان سياسة دي او اي دي كهالليان هرت واحد أقسم أنا تندل يراي ما أنت يدك ودن كام إن دي وح ويدك السوق يا أما مستقبل عدس السان أو ما أنت ودن كام اللي ده نحن كرو رنتي يدك كم مسؤولة دي مجرته أو وح أنا ده قاتم هرت وني وح أنا أد رنتي ولا يابا أو رنتي هنا أد ياد أرن خالد أو إن أنت بدن nalaga dhaadheey iyo la yiraahdo dhalinyaro idinka wadanka waxa wey wax ka bedeli kara idinka mustaqbalka wadanka idinka sidan ah yani mustaqbalki sax wal oran kara oo qofku dhahdo tola hadii la leeyahay hadho tola wadankaaga wax u taraysa erigaas oo eray sax laakiin eriga inta badan qaladka ay waxa wey idinka wadanka dhisaya idinka wadanka horumar gaarsiin kara ma jiraan adduunka dhalinyaro wadan horumar gaarsiiyay xaqiiqatan anoo markaa taladaan horta idisiinay wax weey maalinta wadankaaga wax u tari karto ama waxa ugu weyn ee wadankaaga wax ugu tari karta wax weey waa inaad naftaada wax barto naftaada meel gaarsi maalinta la helo qof kasta qof wax bartay oo noloshiisa wax gaarsiiyay ayuunba wadankiisa wax ka bedeli kara niyo maanta haduu qof kasta halkiisa wax ku barto oo aqoontiisa u dhiso oo xirfadiisa u dhiso de wadanka horumarka ka dhiman ama wax weyn la isleeyahay dhutolo ka dhinaan kara waxu noqon kara de ma wax weyn xaqiiqatan runta inaga wax loo yaqaano ma naqaaneyno cagsi xay kale inu nolosha kaga jirna adduunka ma jiro qof dhalinyaro ah isaga leedhaada wax laga sugiye maalinta wax laga sugaa wax weyn maalinta wax la baro ee aqoon wax weyn laga saaro maalintaas la leedhaa maxaad haysaa wadankaaga wax u tarasa laakiin isagoo ilmiye ah wax baranaya ama Secondary ku jira ama hooyadii gurigiisa guriga hooyadii la xoda ka cunaa oo guriga hooyadii seexda oo aan shaqo haynin oo Secondary dhigta ama jaamacad dhigta oo laga yaabo Secondary jaamacad labadiiba in laga bixiyo waa maxay waa nolol kale wax meel kale u taala ayna jirin oo caafimaadkiisa aanu bilaash hayn oo waxbarashadiisa aanay bilaash hayn oo wax weey nolosha waxyaabihii kale biisiga aan uu dirqi ku helayo oo wax weey qaada madhargiyahay oo hooyadii aabihii wax weey iyagoo 60 jir ama 70 jir ay u shaqeynayaan oo aan dhamaan noloshu waa maxay level iska noloshii noo dhanaynay ahayn wax weey dadde dabaqad sareeyo oo wax weey wada taajirina aynaan ahayn ayaa haddana la leeyahay adiga wax weey mustaqbalkii oo wadanka wax ka bedeli kara adiga sidana adiga wadanka horumar gaarsiin kara wadan kasta wuxuu ku dhismaa ama wax ku gaara wax weey waa dhalinyaro waxaas ka mid jiraaniyo adduunka qofka dhalinyarada isaga wax la baraa isaga la dhisaa isaga la yiraahdo waxbar jaamacad tag isaga la yiraahdo halkan ka soo bax isaga la yiraahdo xirfadaada dhis maalinta uu wax noqdo ee uu amarta 40 jir ama 60 jir gaaro ayaa wax weyn mas'uuliyad la saaraa oo wax laga sugaa isaga war bal wax la isweydiisan ilaahay subhanahu wa ta'ala markuu nabiyada soo diray nabi kasta bal u fiirso marka mas'uuliyadda la saaray ee waqtiga waxyiga lagu soo dejinayay daadis waxay la fartan jir wali ma aragtay ama ma maqashay taariikhna nabi isagoo soo dejin jiray ama 20 jir ay wax weey in daacwada loo dhiibay maade tabaan qofku hoggaamiyuhu noqon karaa waxba loo dhiibi karaa nolosha meel uu ka soo bixi karaa isagoo 20 jir darag ba iyo 20 jir wax weey hoggaamiyaal haade laakiin xaqiiqad ku aragtay iyadoo la leeyahay hebelo ada wax laga sugeeyaa wadankaadu ugu dhismaya wadankaadaga wax weey wax ka tari kara wadankaada halka wax gaarsiin kara mise qofkan khibrad bala wax khibrado uu leeyahay maba jirto imisa sano la walaalabaatan sano noolaaba laga yaabaa ma shan iyo toban sano ama toddoba iyo toban jir weeyaan ama wasti iyo toban jir
شام عاد واحد لقيه لبيلا تنشروا كجبه حي المهر ما اللي بتنشروا أما شام عاد استي تنشروا كجرية دي ما أنت مستقبل كودنك وكسو جيه سجل الجهر بام حيتك السجل مركا ما أنت أديك واحد لقو برا إيه واحد لقو جارسيا واحد لقو عارديكو مركا حلقة شو لكن وحياه اللي ديك دار عيو حكم بدا إذن كا ودنك بدلي كرا حاد يقول حكم بدلي كرتان أدونك من جا واحد مال الله مال وكسو صعد يو حكم صعد مساء كرام يبي ما هيري مركا ترى ما أنت حسنات بقول لي يقف أما حسنات ما مساء كرام يو طورش أصل الله عز يوم بدي قارنا كانوا هم بيحوين بدي قارنا كانوا واحد وتسان بروتوكول كنالش يصير الله معمول يصير الله كلا صعد يصير الله كلا ليه هي كان محمق تايو ودن كسر الله رق ما يقف كان سفير كوا الله يقارنا محوية هي وقاس وح الله وح كقرن يا عز ما بترتب ما هذا كرنا صار قاسين صح ولا جاي براب بش أنت هيرن كتير مية وحياة هيرن ما مقل النعمة وحياة بن أركينا لا جاي أبي إني سامين الجوي عشانه دير أبو حبنا كبرته لكن واحد وقتها نلاشة مركو قفكو مسؤولية قاعد كرا مو حجاري كرا مو حنقن كرا ومركو هيركي وحبرشو يا قوانات بق ومسكحهان يا عقلهان يكرهان بق وحوي قف دميستري هو وحوي كرسية وأنا تعال صاروا حنا وقف في لمبة نبي كسلو إلى هش حنا تعال صدر يروح وكب لعب مرك ما أنت وح يقولوا بلعب يا مختي وختي وح يجي مسؤولية للساري وح يدمرك وفرت نشيله كارد أنت وح كاره سقف مسؤولية سجل اللي جرب وح وي وإنه نفتي سوح برو مال سقص صاروا شقيسته وح يبريت ولا وح يكون نقل لها مركا لليرة يعني وح ندخل تلنا أبت السياسة دنيو بلايير دنيو بوق بوق أنيو ربي ربي شكنيو كم بقى كان كافي أنيو كاسا كي هو كافي أنايو وحاك بحنيو محب ده يجدي بده بلي طالع هذا دينك وحربتان ودنك وحدون سنة كبدشان إمك وقت جن أدق ولا تاجي هاي بدع كبح وحني مك وقت جود بيجي الرجال تاجن يجي وحوي هل كان كودو يهي أديك هن كا وحوي مال وحبرو وحص الله صبح نفط على ملك سو جارسي وك كمان تعذو عرسة يدو عرسة إلى ما يكون عليه هذا تقول كذا كتير تما سعى كاسا سعى هو بيقول كذا كذا وتكبح حسا هذا معلم تيم معلم هذا ناس يحكي بالدنيا هذا ما هذا نص صبح يا دو عر صبح يا دو فيصل صبح من مرة بيجي يقول حسي كذا بالدنيا ما شاء الله هذا معلم هذا معلم هذا ناس هذا إنشنير هذا هذا دكتور هذا دكتور نبى هذا بقى أنا صادي واحد واحد كويس وكرولي زي ما تشوفي باش عاد يفضل يعني أنا أدبي نو بدن ترنتي صومالي ذا دي وهل خابل قال الله على جاي وقف بيو هذا واحد جاي تمحو قال يا ما واحد مو قال لي تعدي كم حك حقه الله حكى قف يفتينا صومالي ترى ما يقى قف يفتينا شيء كذا يا ابن ما عنده كو حسوستي مو قال يرن داوري مد بنت كشو ميو هول نبى واحد اللي يدي وين دلع طب يا ترى مد بقى كشاكين أكتس كشاكين يسولي آل عوضي حوا وشان يطبنا ذو ما حيا لتنا كين ده لعبة يولي مشان يطبن باع عوا بقى يسولي ده دي محاك عقب 15 محاك عقب 15 وابدين دلاء ده دو كي محاك يعني كاك 15 ضي حشان يطبن كام معنا واحد نقص على واحد بيرنا ليري وح الله وح إنك طن هو يدكو جرتا ما أنت ما جرتا أنا مستقبل هاي كله مسو وحوي أردني ما ده كله مسو وحوي أخلاق هذا جدا من كاجا أدوا الله هذا كل مسوم علوم ماذا هالنقطه دت كا وحوي معلمين تها نقطة أبو هندا علوم ماذا نحو هاي أقوى هندا وحوي دت كا دي أهل الحل والعقد هاي وح فهمية إن يجوا بضع قال عن ما هي وإن دت كا يجوا توسيان إلى هذا وحن بايدين في عن وحن بايدين ونعسان أنت صحيح على قربه مركب على يري وحن دي كلها تلنا صاحب يال ملك استودو كده كشوف تعبه جوليستا ما أنت إذا كنت مستقبل كينا إذا كنت بريت ولا بسنت عند هاني ما أنت واحد اللي كهرباء وحوي إن إذا كنت هنا عاد كفو لي عشان نك استوب أنت هذا حبران كرتو برا أنت هذا حوي ميل واحد دكان كرتو واحد دكان أنت هذا حوي هرمز كارسين كرت إسكارسي ما أنت حوج جاجس كفا يديسو حوج جاجا عاد يجي يوم نك هذا كفا يدي سنين أو سكو حوج يسين تسوي بابي ميل وحصار دكتي وحصار شقيستي عاد يجي ما أنت حوج جاجا يوم كفا يدي سنين وأنا كيف أيسن وحن أقان أحين أو وحوي كليا أديك يا نقان إن شرنا شرنا دي لغو مر لغو قاري يقوش سكو هم بوي يا شقاف كني هم بوي يا قاسو دوني يا سما ده كرسي قا أدوه نقان كيو كم مر لاتي مركات ميردان راه دينا سكو نقان دينا عاد فضة يا ريت دين سكو لنا هاي رين ما هيو قبيلة دم وحوي قبيلة بدنا يني نقادين إن هذا كي قح كسو كوبي وحوي ما لين تعرضوا حبرتو هذا بدنا كانوا حتى يكرتها نفط هذا وحبر كنه الرئيسي عيد كستوى
انت عاد نوشهي ولقى يا الله قف بلا ادنى انت عاد هوستيك لهيد وحفي عنا عاد نفط هذا هو مالك حدو ما انت نفط هذا مالك حدو اي عاد نفط هذا هلكا صارتو اذا نوح ما كرسا لكن انت نفط هذا كهذاك تهي شهوة هذا وحياوه النفط هذا تعيشي نفط هذا وحوي ايه كهو قايمين اسو ولقى يا الله رمال مقارس تعاني قيقل